مقالدة دالاس قبلك تاكسي سيد دالك مرايكان كا وحكوية لأفر سكول ومسلمين تو إليهين سند بسند كو قدم بيانا وحسي سيادة إيسا تيرادة دادك مسلمين تا دالك مرايكان كا إلا دور بقلو كون أوقف أو مسلمين آيا لغو قياساين كون دوليهين قبلك تاكسيس هدبا سكولة داسي وحاكم بدا راديان ستام أكاديمي معلمين تا سكول كاسي وحكادي وحاكم بدا سهر حاج أحمد ميسان سهر آد بامولا الكو سلام يا مركو ريح وانكا قادي ولا العبد السلام مدين تهلك بعد معلمتك هاي تهلك هلك وحن معلمتك ها إلا إن لابد يكون يشن يتبنكي سو قياستي سغال سنوين قونيسا محاد لك تامركا سبجي ديا بذن بان سكول كان كاديغا أنا هراء وقصو ديك تشري لكن أو أي كم يديهين لك اللغة العربية وان كاديغي تربية إسلامية وان كاديغي هذا نوع حن كديجا جلس كحفظ ديجا قرآن كا وأردود حفظ يعني ما شاء الله إم سأردي بسكول كنديكتا أردي بسكول كنديكتا إن طار الوحوي أن صدح بقول يشني أفرتن أردي بعدكتا صدح بقول يشني أفرت طبعا سكول كوا سكول برايفت ده مدة قار لول لي يسمى ها وسكول برايفت ده ويا أنها حب الدولة شقكم لها ان عرورتا دغتا ما مغالدان دالاس سمبي كيمادا امركا ها عرورتا دغتا واحد دغيهن مغالدان دالاس افري سكول ما كوفيلين مسلمين تكو دقن مغالدان رونا هانتي ان افرتي سكول وا انت اوغو واوين بان اورن كرا لكن هدا وحا جري سكول بدن او هدا ان انت سند كان يا سندكي كو هريي با لا اساسيه ايغو ولي سو كوريا سو damore dadku si bataan waxa loo baahanyahay iskuulo badan oo islaamiya in iskuulkiin wan qiyaasi kara the way islamic school arurta dhigata waa muslim macallimiintuna waa muslim in iskuulada kale ee dawladdu ay gacanta ku hayso maxaa ugu weyn ee kaga duwan yahay baad oran lahayd wallahi wax weyn buu kaga duwan yahay oo ay ka mid tahay diinta islaamka maadaama inagu aanahay umma islaamiya een ilmuhu inay u baahan yihiin in ay dhigtaan een diintoodii meel ay ku bartaan ku bartis gareeyaan wuxuu kaga duwan yahay because iskuulada kala ma laha een diinti islaamkii oo u khaas ah ee la ku waxbarashada kale subjects kale iskaga mid baa tiin meel kulli subjectada kala dhan way qaataan iskaga mid baan hay ha aan oran karo liba kuwan inay ka sii tayo fiican yihiin xaga subjectada kale laftarkooda ان اسكول كو برايفت طبعا ده ارديده لعق با لغا قادا مسلمين تلغا يابا ان ان والدكود جوين كرينين ايغا ما حل قبطان ان رنتي سؤالها سو سؤالها او بدن ان سو ويديان سبيشلي ددكين انو ما دامان سومالي نهي ددكين سوماليت ان ماركاي ربان استيدد كلي كيمادان waxay aad weydiyaan oo raadiyaan waxa weeyaan iskuulka maleeyahay financial aid iyo yani dadka xagga dhaqaalaha de laga caawiyo loo fududeeyo haa wallahi waxaan oran karaa taasi waa percentage aad u yar yani ma oran karo wax badan bay ka cover gareen kara in marka waxbarashada ay dhameeyaan ardaydu ay graduate garoobayaan haa in natiijooyinka helaan iskuulkiinu waa sidee natiijooyin hadda in iskuulkeegani waa wuxuu ardaydu waxa weeyaan I mean classyadu waxa weeyaan waa pre-K ilaa 12th grade markaas last year bay ahayd ardaydi ugu horeysay ay nooga qalin jibisay runtii ardayda ka baxday sanadkaasi yani ardayga ugu yar waxa soo aqbalay baan oran karaa ilaa 5 jaamacadood marka ma sha Allah yani tayo fiican bay kala tagaan iskuulka oo ay ku aadaan jaamacadaha ugu sareeya gobolka in magaalooyinka kale ee gobolkan Texas ogaanta iyagu ma leeyeen iskuulo saas oo kala magaalooyinka kale way leeyeen baa laga yaabaa like magaalada noogu soo dhow oo ugu weyn waa Houston oo magaalo xeebeed weeyaan way leedahay iskuulaha Islam school way leedahay in arurta dhigatay iskuulka oo tiradooda ku sheegtay ilaa 300 iyo dheeraad imisa Soomaaliya oo waxaan number aad yar baan ku nahay Soomaali hadaan isku geyn iraahdo ilaa 10 magaaraan ama ha hadaan ugu badnaan iraahdo 10 oo noqonayaan sababtu maxay tahay marka ay sidaa ugu yar yihiin wallahi waxaan oran karaa uun xagga dhaqaalaha
دقاله بحديدية والدين يا حديدية أما حتى دقاله ضد بدن أسامح يا شرطة يا قلف تركوه لكن كلي ووالي نقفر في العون يا حقاس بنا كرام أرديدا كلامك قومي ذهبي كسو شيء ذا أرديدا كلا بقول كي بس سجاشن وحويا مد كان ديسي على سكول هذا هندية باكستان بنغلاديش دتك مسلمين صح حوجا عربة كسر دواد أبكى تجسد عصر جاه فرس واحد كلا شو ذي كتاب ستوركا يولي بس دوك على براي ستوركا موقت هيدا وذين تكفى إذا سنكر تو فرس ما يلسو أحد بعلى عجا أو كو رور يكو أسيو أدو بدلن كرت إنترنت إمبيسا كارك كو هذلك يولي بس دوك على أدو درت صاحب هذا استعمال فرس ما يلس كفى إذا يسو فرس ما يلس نيروبي إن هديك كويدي سهري إن حفتي القرآن كذي ما كدك تها. ها ولد. أديكو القرآن كحكيت كبرتي مركي هوري. ما شاء الله والسؤال هذا في عن القرآن كواحد كصبرتي دلكيني هو يو يوم كصبرتي الحمد لله وصومالي ده بلوغ نسبة يا قرآن. مرك حافظ القرآن بات. ها الحمد لله. ما شاء الله ما شاء الله. بل هذا كورا وحبر شدة جودة قبل كني. هيك قد وانت هاي كوا قبل هذا كلا قار كودو صومالي ده يكون بدين. والله أن رونهانتي جود أهان موحة يعني سؤال شاذ هدان أفهمه ما حاجة عرورة مياد كهذا اللي سامس ها حاجة عرورة أن رونتي هرت دي قبل كان أرتقالك استعبد دي قبل كستنيشن باكون نول موقتاي بركة دت كهالكم كون نول أو دي اللي ده هذا ليس على سكول ده هذا إسلام أهان أما هندية عر أن بنغالي ده باكستان صا ودت عروتو ده مركي النقطة آدي آد إن قعن وجوها يويان يعني بيروتي قصية عيالك إن إنك صومالي هان ما جرن كرينك صون إن تقولي ستيت كاسي هذا أنا مرة والبو حدا ركيس صين يعني دت كينا صومالي اللي بعتو حق أولاده مرة والبكا عبانيان إن مركا واحد نقول لها حاجة إن تربية ذوك لينا حواجك وهو صين أنا أملاينا يا مرك إسکول کنی نوکاله، حقا تربیت دم حکا ترابه دارن لی. وح بدن بوکا ترایا، وح بدن وح چری، مثال عربو مکان دو حلقه نیل لیه چری معرفت، من جد و جد، یعنی قفکی دلال اون با وحلا، سو وح ول بقای وقتی جلسو، واد حالی سامریه دی، وحی دون تا هاتو، من سهیر اللیالی، من دلب العلا سهیر اللیالی، قفکی ها بین سوچ چی ده. وثو جارا سرين سو ما هي مركا حويان سكول لدني ده دتكي وحي عروتو دي بقاد يقادوا فكريان أو أي ربان إني تدين توديس أي حوق سريان وأنا تي ده شرعي قاهي دويان سهري معلمات باط هاي سكول كانت كنكتا ودن كمريكا كيمكن مدة تكون وليد والدين تعرورت كوهاي استودن كان ماشي دونان بها النقضاء محاد كبرا روشين لها محاد ورن لها والله هو السؤال هذا وين أكسمويان وحويان إنك إلهي سبحانه وتعالى إلهي با إنك كياني ودن كان يعني قفنا محيه ذاني إرادة دي سكو مسلما وما أنت إنك إيس أفريكا كودا لاني إنان هال كان هادانا عن لماذا يعني أحي كنت مدقون دونست إلهي بي كنت مدقون سيدي دون بها لو يمادو ودن كيني دا مدباتا كدعدو أما وح وحقون ها إنك كيانان مرك وحن أولا لها والدين تهل كنشوغا إن إلهي سبحانه وتعالى حديث القدس وحو كيولي أنا عند ذن عبدي أنا مر والبوحان أهي وحي أدون كيقو إقام ليستو مر حدي أدحال كان نمي أون وبعديني كاني أون أولاديني كاني ورت إلهي سبحانه وتعالى وإن حسن الذن وناق أن إلهي كفي لنا إنت أن ورور إيو ولا أن يعني مر كان ديت كينا لشي كيسانو بدي يوحي كول وليان يعني صاير حن أم بي أركان يعني ديت كان كلانو أن كل دح نول هين دي اللي تشوغا يماركتي يوغو حقي كأركيان إنو إلمهي أمين سكسس إيو ميل وغارو أو دويحينا جهدنا لقلينا أيو لكن إنك لبحالة إن أمدينا هاي ستا مدوا عبسي أو وحن كعبسانينا لما يقانو ما أنت دنو حويا ودن كي أني من ديبا أما دات كي أي عبسي وين كقبار حوار يانو يعني عبسي داسي وين هاي سا طلباتنا إن هاي سانو وحويا إني نان ددال بدن قلينين أو إنان أرنينين واربل هاي إنتي نو قعما يسقبسانو عروتي كان نيبا أو ودن كي وان شوق ناي سيدي نو أغا أن محيه داني أغا قاشا من كرنا
oo marka laga hadlayo iskuulada diimaha kala duwan ay leeyihiin aan dadka ka soo horjeeda waxay tilmaamaan in caruurta ay kala qoqobayaan oo mustaqbalka marka aanay u fiicnayn oo caruurta ay kala korayaan oo aanay isku meel wax ku baranaynin isku meel ku ciyaareynin ee doota sida oranaysa sidaad u aragtaado yaani hadan hadalkaaga waxaan u fahmay laakiin markay caruurta iskuul mid ay tagaan in la racism u yimaado إن أنا ما يبدأ بكل صعب مركا إما إنه عرورتي ده وده كوريان وايس ده حقل كي إسكول ده لو ده تجا أي كعاونة يعني مركا أي إسلام أي جون ويهي مركا جون ويهي هي مركا أمضى كلا لو ده ها إن أي ما يعني مركا أي ده جون ويهي الحمد لله أمضى إسلام هو المكة الثابت ده جوري دين لك صوب حي بعد ما لو ده تربيينا يا لكن مركا عاد سكول كله اللي جاي يود الما الما النوعي بقى وميل كي ما دو طبعا وي وي ويسامين إسا عرفت ويسامين إسا هاي دتك قاربات الما ما هدا سوا شيء ذكو جو عليه إن سكول ده عرفت ويسكول ده فين يناي كيف يعني هي كوا مارت سكول ده دي مها كل الدنيا إللي هي وعرورت هاد ده مال وحقوه ده برتان أو مال كوا ده قران إس نحقل كأي كعنك قيسته ده دساس هذا مكون مقطع أوكي حويان المها هذا أكتر واحد شرته نشاعر ويلي الأم مدرسة إذا أعدتها أعدت شعبا طيبا هدي أيه ويدو أكتر المها يدو ماكو أبض كلا ونحق لي ومدرسة كلا تجي إن أنا أبض كاك اللي بجري يكسر بحيان أما الدين هكلاها كلا صوب بحان أما دقن كلاها كلا صوب بحان هدي هو يدو أكتر إنه المها يدني دسيني هاي ويكون يحضر كرتها وده المها يعني وحوال وضع قيب سنكرة لكن أنا جا دوداس يعني ما قبوا وهدين له هلا يو المم مسلمين ما يلقوا ده كريو ولا كإسلامي سكول إسلام شان قاعده تحسر عنو مر وربع أنسار لها إن هورينز أديات بدول الله ما هتصنت واو أسبوع كيسو في عيسى حبيبي ما تكيش يا سماه ما شاء الله سامح ما عزكش بس واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كوش بنكرتها شن بات كوش بنكرتها شن يتون بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها كفرحي إيل كاغا سحابت هذا يقرابة دهضا ولسو ديك أبكا دهب شيل سياد سفودو لعقو قدرتو مركا أدلسو ديكتو أبليكيشن كدهب شيل إيل لعقا ديريسو استعمال كوركا خدمة لآن تأي تري فري وكو سهلية إن ستحت تشيري وغور ريا إيل لعق ديريسو آن وح خدمة أهلقا قادي دهب شيل هول فوضي دي هاجة مالية ديت وهاجاج انتاسنا وحا كردان ورئيسيغان ومقالة دالاس ee gobolka Texas aan kula yeeshay Saare Haaji Ahmed Miisan oo macallimadka xifdiga Qur'aanka Kariimkaana ka dhigta iskuulka loo yaqaan Radiant STEM Academy oo ku yaalla magaalada Dallas. Waraysigina intaas uu ku dhanyahay ee intaynu dib u kulmayno nabadgelyo.